የመጀመሪያ የሚያውቀው ነገር ምንድነው? فأول ما يعرفه المسلم عندما يعرض له الهم عند مسلم ሐዘን ትካዜ ጭንቀት በሚደርስበት ጊዜ መጀመሪያ የሚያውቀው ነገር ምንድነው? أنه ليس وحيد دهره ولا فريد زمانه بهذا الهم በዚህ ጭንቀት በዚህ ሐዘን እሱ ብቸኛ እንዳልሆነ ያመቱ ብቸኛ ሐዘንተኛ እሱ እንዳልሆነ የመጀመሪያ ማወቅ ያለበት በዚህ ምድር ላይ ችግርና መከራ የደረሰበት እሱ ብቻ እንዳልሆነ ማወቅ አለበት። በሚደርስበት ሰዓት ከዛ ጭንቅ ከዛ መከራ ለመገላገል አንድ አማኝ የመጀመሪያ ማድረግ ያለበት ምንድነው? المؤمن اذا عرض له هم او حزن عالجه بما جاءت به السنة وهي امور. الامر الاول الايمان بالقضاء والقدر. የመጀመሪያው بالله سبحانه وتعالى والثاني ما منه ማለት الإيمان بالقضاء والقدر. روى الطبراني أن النبي صلى الله عليه وسلم قال الإيمان بالقضاء والقدر يزيل الهم والحزن. فالله سبحانه وتعالى والثانيوች ማመንና አምኖ መቀበል يزيل الهم والحزن ከሰው ልጅ ላይ ከሰዎች ላይ ጭንቀትንና እዝነትን ጭንቀትንና ሐዘንን ምን ያደርጋል? ያስወግዳል። የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ይላሉ لا تقل لو فعلت كذا ይሄን አድርጌ ቢሆን ኖሮ ይሄን ባድርግ እኮ ይሄ ነገር አይከሰትም ነበር እንዲህ አይሆንም ነበር አትበል። فإن لو تفتح عمل الشيطان ይቺ ለው የምትለዋ ቃል የሸይጣንን ተግባር ምን ታደርጋለች? نعم ትከፍታለች። فإن لو تفتح عمل الشيطان ለሸይጣን በሩን ከከፈትክለት ስራውን ይሰራል ማለት ነው። አንተን ከአላህ Subhanahu Wa Ta'ala ከአላህ መንገድ እስኪያስወጣህ ድረስ ስራውን ይሰራል። إذا أصيب المرء في بدنه أو فقد عزيزا عليه أو جاءه شيء من عوارض الدنيا ففوت عليه مالا أو أمرا من أمور هذه الدنيا عرف أن الله عز وجل كتب ذلك وعلمه قبله. يعني غير كما كسته بفيت الله سبحانه وتعالى اندم يوقونا وقدره عند وسنو وأراده عند فلقوا وشاءه سبحانه وتعالى فكان إيمانه بالقضاء والقدر سببا بترييح نفسه. نفس بما رقاقت لي لنفس رفت بمستت لي. نعم فكان إيمانه بالقضاء والقدر بقضاءنا بقدر ما منو من الرقال مارتنو نفسه أتجنان لكم جنكت أتقبا لا رفتو لنسألنته سببه أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله صلوات الله وسلامه وبركاته عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ثم أما بعد يا الله سبحانه وتعالى فكرك هنا بزيش بالتشنا جرسات بتنقراتشو رأس مسارت طريق الخلاص من الهم والحزن كجنكتنا كهزن نزع موجع من قدوج يمين رأسنا ከርዕሱ እንደምንረዳው እጅግ በጣም ሰፊ ነው። በጣም ብዙ በርካታ ነጥቦች ሊዳሰሱበት የሚገባ ሰፋ ያለ ነጥብ ነው። ነገር ግን ኢንሻአላሁ ተዓላ ሰዓታችን እስከፈቀደ ድረስ የምንችለውን ያክል ለመሄድ እንሞክራለን። በዚህ ርዕስ ላይ ምናልባት በተመሳሳይ ርዕስ ወይንም ማስታወቂያ በተለጠፈው ርዕስ በቀጥታ ለማዘጋጀት ሰዓት ባለማግኘቴ በተመሳሳይ ሌላ ከዚሁ ጋር በቀጥታ ተያያዥነት ያለው አንድ ርዕስ የሼክ አብዱሰላም ብን መሐመድ አሽወይዒር حفظه الله تعالى ورعاه የሳቸው ተፍሪቅ የተደረገ ሙሐደራ አግኝቼ በቀጥታ ኢንሻአላሁ ተዓላ በዛ ይሆናል የምንማማረው ማለት ነው። فإن حديثنا اليوم حديث قصير الزمن عن موضوع متشعب ذي شعب متنوعة وفروع متعددة. ቅድም እንዳነሳሁት በጣም በውስጡ በርካታ የሆኑ ነጥቦችን ሊይዝ የሚችል በስሮቹ በርካታ ቅርንጫፎችን መያዝ የሚችል ርዕስ ነው። ነገር ግን حديثنا اليوم عن أمر يعرض لجميعنا
صغيرنا وكبيرنا الذكر منا والأنثى الغني والفقير الرئيس والمرؤوس يهرأس በሁላችንም ላይ በትንሹም በትልቁም በወንዱም በሴቱም በሀብታሙም በደሃውም በመሪውም በተመሪውም ሊያጋጥም የሚችል አንዱን ከሌላው ሳይለይ በሁሉም ላይ ስለሚከሰት ርዕስ ነው إنه حديث عن النفس وما يعرض لها من الهم والحزن ስለ ነፍስ ይሆናል ይህም ደግሞ የነፍስ ጉዳይ እሷን ስለሚያጋጥማት የጭንቅና የችግር وكذلك የሐዘን ስሜትን በተመለከተ ይሆናል ማለት ነው إن الهم والحزن أمران جعلهم الله عز وجل مكتوبان على بني آدم ሐዘንና ጭንቀት አላህ Subhanahu Wa Ta'ala በሰው ልጆች ላይ የጻፈውና በማንኛውም ሰው ላይ የሚያጋጥመው ነጥቦች ናቸው لذا صح عند أبي داود والترمذي أن النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم قال إن أصدق الأسماء عند الله عز وجل الحارث والهمام الله ملتني عليه الصلاة والسلام كسموش هلو أونة بوستاتشو يازوت بركاتا سموش نرالو بوستاتشو أونة يازو إن أصدق الأسماء عند الله عز وجل الحارث والهمام حارثنا همام يمي بالو النزيه لسموش ناتشو يلالو يوكت بالبيتوش أهل العلم رحمة الله عليهم الله يزال الله تشونا وكان هذا الاسمان أصدق الأسماء لأن ما من امرئ من الناس إلا وهو يحرث أو يعرض له شيء من الهم من يوم سو بزيش من الله اسكال لدرس ጭንቀት ሐዘን እንደሚያጋጥመው ጭንቀትና ሐዘን ከሱ እንደማይለይ በዚህ ምክንያት ነው አልሐማም ተብሎ የተጠራው ነው لذلك كان اسم بني آدم بالهمام من أصدق أسماء الله عند الله عز وجل ما من امرئ من الناس إلا ويعرض عليه هم لموت أو فوت أو حزن لأمر قد فات مما يخشى ማንኛውም ሰው በተለያየ ምክንያት ነው እንግዲህ ሐዘን የሚገጥመው ችግር መከራ የሚገጥመው ለምሳሌ የቅርብ ቤተሰቦቹ በሞት ሲለዩት ሊሆን ይችላል የሚወደውን ጓደኛውን በማጣት ሊሆን ይችላል እንደዚሁም ደግሞ በተለያዩ ምክንያቶች እንደሚታወቀው الحزن يكون على امر قد مضى حزن የሚባለው በአማርኛም ሐዘን ይባላል الحزن حزن የሚባለው يكون على امر قد مضى ባለፈ ነገር ላይ ነው ሰዎች ያሳለፉት ነገር አለ በህይወታቸው ላይ ያለፈ ነገር አለ ያንን ያስታወሱ ያዝናሉ ይተከዛሉ ይሄ ሐዘን ይባላል والهم يكون الى امر سياتي هم የሚባለው ደግሞ ወደፊት ስለሚያጋጥመን ወደፊት ሊደርስብን ስለሚችለው ነገር እያሰብን መጨነቅ ማለት ነው ያለፈውን ያስታወሰን በዚያ መታመም መጨነቅ የወደፊቱን እያሰብን ለዛ ነገር መጨነቅ ምን ይባላል الهم والحزن تبلو يترى المالتنا لقد عرض الهم أيها الإخوة على أنبياء الله عز وجل وأصفيائه حزن تكازي ميبالو نقر بنيالي بتشا يمستوال يمتاي يدلم الله عز وجل مرتو بلاكاتشو نبياتو الشملا يتكستوال فها هو النبي ابن الأنبياء وأبو الأنبياء يعقوب عليه السلام نبي الله يعقوب عليه السلام بلجوቻቸው መከራን ሲመለከቱ ችግርን ሲያዩ ልጆች ነብዩ الله يوسف عليه السلام ከሳቸው ጋር በተያዘ እጅግ በጣም አስቸጋሪ ሆኖ ሲያሰቃያቸው انما اشكو بثي وحزني الى الله ይህንን ሐዘናቸውን ስሜታቸውን ለአላህ Subhanahu Wa Ta'ala ሸክዋቸውን ወደ አላህ አቀርባለሁ ነው ያሉት የነቢያቶች ተከታይ የሆኑ ሰዎች እምነታቸው ከፍ ያለ በመጣ ቁጥር ሸክዋቸውን ሐዘናቸውን ስሜታቸውን ለሰዎች ከመበተን ለሰዎች ከማጋራት ይልቅ በያጋጣሚው ከማውራት ይልቅ ከአላህ Subhanahu Wa Ta'ala ጋር የሚነጋገሩ ይሆናል ማለት ነው አላህን عز وجل የውስጣቸውን የልባቸውን ለአላህ ይነግሩታል አላህ Subhanahu Wa Ta'ala ከዛ ጭንቅና መከራ ያወጣቸዋል ማለት ነው ونوح عليه السلام عرض عليه الهم حينما راى عقوق ابنه به እንደሚታወቀው ነብዩ አላህ ኑህ አለይሂ ሰላም ልጃቸው ከሳቸው ትእዛዝ ወጥቶ የራሱን መንገድ ሲከተል አራት ልጆች አሏቸው
አንዱ የኩፋሮችን መንገድ ሲከተል እሳቸውን አልሰማ አልቀበል ሲል ነብዩላህ ኑህ አለይሂ ሰላም ሐዘን ትካዜ ውስጥ ገብተዋል። قال يا بني اركب معنا ولا تكن مع الكافرين በዚያ በጭንቅ ሰዓት አላህ Subhanahu Wa Ta'ala የኑህ ህዝቦችን በሚያጠፋበት ሰዓት ለማጥፋት በወሰነበት ሰዓት ነብዩላህ ኑህ አለይሂ ሰላም ልጄ ሆይ ከኛ ጋር ሰፊና ጀልባዋ ላይ ተሳፈር ከካህዲዎች ተርታ አትመደብ አትሰለፍ ሲሉት قال سآوي إلى جبل يعصمني من الماء ልጅ አባቱን ትእዛዝ መታዘዝ ሲኖርበት መቀበል ሲኖርበት በተለይ ደግሞ እንዲህ አይነት በሆኑ ከባድ ጉዳዮች ላይ قال سآوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين እየተነጋገሩ ባሉበት ሰዓት ከዚያ በኋላ وحال بينهما الموج فكان من المغرقين በመሐከላቸው ጋርዳቸውና ከሚሰምጡት ሆነ ማለት ነው። መጨረሻ ላይ አላሁ ዐዘ ወጀል ማጥፋት ያለበትን አጥፍቶ ሁሉን ነገር ካጠናቀቀ በኋላ وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجود وقيل بعدا للقوم الظالمين ሰማይ ዝናቧን በያዘችበት ወይም ሰማይ ዝናቧን እንድትይዝ ምድርም ደግሞ ውሃዋን እንድታሰምጥ አላሁ ዐዘ ወጀል ትእዛዝ ሲያስተላልፍ ከዚያ በኋላ ነብዩላህ ኑህ አለይሂ ሰላም መጀመሪያ ሰፊናቸውን በሚሰሩበት ሰዓት የሳቸውን ቤተሰቦች እንደሚያተርፋቸው እንደሚያድናቸው አላሁ Subhanahu Wa Ta'ala ቃል ገብቶላቸው ነበርና ኢነ ብኒ ሚን አህሊ ወኢነ ወዕደከ الحق وانت احكم الحاكمين ልጅኮ የኔ ቤተሰብ ነው አሉ ነብዩላህ ኑህ አለይሂ ሰላም وإن وعدك الحق ያንተ ቃል ደግሞ የአላሁ Subhanahu Wa Ta'ala ቃል አላህ ቃሉን ገብቶ ቃሉን አያፈርስም وعد الله لا يخلف الله وعده ولكن أكثر الناس لا يعلمون ስለዚህ إن ابني من أهلي وإن وعدك الحق ከዚያ በኋላ አላሁ Subhanahu Wa Ta'ala إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني إلى آخره መጨረሻ ላይ ነብዩላህ ኑህ አለይሂ ሰላም አላህን ዐዘ ወጀል እስትግፋር ወይንም ይቅርታ ጠየቁ ማለት ነው። وعلى كل ነብዩላህ ኑህ አለይሂ ሰላም እነዚሁ ጭንቀት መከራን አሳልፈዋል። وكذلك ሌሎችም አንቢያዎች وأيوب ابتلي في بدنه ነብዩላህ አዩብ አለይሂ ሰላም በአካላቸው ላይ በሰውነታቸው ላይ በጣም በርካታ የሆኑ ጉዳቶች ደርሰውባቸዋል። ጭንቅና መከራ ተደራርቦባቸዋል። አላህን Subhanahu Wa Ta'ala ተማጽነውታል። ነብዩላህ ኑህ አለይሂ ሰላም ነብዩላህ አዩብ አለይሂ ሰላም 18 ዓመት ነው ያልጋ ቁራኛ ሆኖ ያሳለፉት። ابتلاه الله عز وجل بالمرض 18 سنة 18 ዓመት ቀላል አይደለም። ያልጋ ቁራኛ ሆነው ቤተሰቦቻቸውን አጥተዋል፣ ገንዘባቸውን አጥተዋል፣ ንብረታቸውን ጤናቸውን አጥተዋል። ልብ በሉ ጓደኞቻቸውንም አጥተዋል። ሁለት ጓደኞች ብቻ ነበር የቀሯቸው ባለቤታቸውም እስክታጠፋቸው ድረስ وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين መጨረሻ ላይ እንወጣበታለን ሰዓት ካለን وعلى كل حال እዚህ ቦታ ላይ ማለት የፈለግነው ምንድነው ነቢያቶች ጭንቅና ሐዘን ትካዜ ተደራርቦባቸዋል ولوط أوذي في ضيفه وكفرت بما جاءت به زوجه ومحمد صلى الله عليه وسلم وكذلك نبي الله لوط عليه السلام እሳቸውም ተፈትነው الهم والحزن ሐዘንና ትካዜ ነብዩላህ ሉጥ አለይሂ ሰላም አጋጥሟቸዋል። وكذلك رسولنا صلى الله عليه وسلم عرض له من الهم ما لم يعرض لأحد حتى أنه صلى الله عليه وسلم مشى في الأرض لا يعرف إلى أين يتجه ملتنيا صلى الله عليه وسلم ሐዘኑ ትካዜው ጭንቀቱ በጣም ሲበረታባቸው ወዴት እንኳን እንደሚጓዙ ወዴት አቅጣጫ እንደሚጓዙ እንኳን ሳያውቁ ጉዞን መንገድን ወጥተው ነበር እሳቸው ይናገራሉ عليه الصلاة والسلام لا يعرف إلى أين يتجه في صحيح البخاري من حديث عائشة رضي الله عنها أنها قالت للنبي صلى الله عليه وسلم ما أشد يوم مر عليك يا رسول الله يا الله ملكتنيا هوي برسو ላይ ካለፉ ቀናቶች መካከል በጣም ከባድ የሆነው ቀን የትኛው ቀን ነበር? የኡሁድ ዘመቻ ጊዜ የኡሁድ ጦርነት ጊዜ አይሻ ረዲየላሁ عنها ይህንን ጥያቄ አቀረበችው። قال كان من أشد ما مر علي حينما عرضت نفسي على ابن عبدي ياليل فأبى الإسلام والدين ملتني صلى الله عليه وسلم مكة ላይ በጣም
ኩፋሩ ቁረይሽ አዳርጓቸው አሰቃይተዋቸው ጉዟቸውን ወደ ጣኢፍ አድርገው ጣኢፍ ሄደው ለጣኢፍ ሰዎች ዳዕዋቸውን ሲያደርጉ እስልምናን ሲያቀርቡ ያኔ የደረሰባቸው ችግርና መከራ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም በጣም ሐዘን በጣም ጭንቅና መከራ ውስጥ አስገብቷቸው ነበር ማለት ነው። فأبى الإسلام والدين قال فطفقت على وجهي أمشي لا أعرف إلى أين أتجه وليت እንደምጓዝ ወዴት እንደምሄድ እንኳን ሳላውቀው ጉዞዬን ቀጥያለሁኝ ያሉ መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እንግዲህ በዛ መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዳዕዋ ሊያደርጉ ሄዱ። እንዲያስጠጓቸው ጠየቁ። አይደለም ሊያስጠጓቸው አይደለም መልእክታቸውን ሊቀበሉ ቀርቶ የአላህ መልእክተኛ ዐለይሂ ሰላቱ ወሰላም ሰደባቸው። አላህ የሚልከው ሰው አጥቶ ነው ወይ አንተ መልእክተኛ አድርጎ የሚልከው? አንተ መልእክተኛ ከሆንክ እኛን ለማናገር ነዓም እኛ ያነስን ሰዎች ነን። ከዛ ውጪ ግን መልእክተኛ ካልሆንኩ ሽታም ከሆንክ ደግሞ ነዓም እኛ አንተን የምናናገርበት አንደበት የለንም አሏቸው መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አንተ መልእክተኛ ከሆንክ አላህ አንተን ነብይ አድርጎ ከላከ እኔ ካዕባን ጨርቅ ቀዳለሁኝ። በዚህም አልተገደሙ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲያው ስለ ኩፋሩ ቁረይሽ እንዳተግሯቸው ይሄንን ክስተት እንነግራቸዋለን። ወዲያውኑ መልእክቱን ልከው ነብዩ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደሄዱ ይነገሯቸው። ከዚያ በኋላ በሁለት ሰፍ አድርገው ሞኞችን ቂሎችን አሰልፈው መልእክተኛውን ዐለይሂ ሰላቱ ወሰላም ደበደቧቸው በእግራቸው ደም እስኪፈስ ድረስ። የአላህ መልእክተኛ ዐለይሂ ሰላቱ ወሰላም ይህን ያክል አሳልፈዋል ነው። በዚህ አጋጣሚ እንግዲህ መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም فإذا بالنبي صلى الله عليه وسلم يصل قرن الثعالب على طريق الطائف بطائف من قال لي قرن الثعالب የሚባል ቦታ ላይ ሲደርሱ حتى إذا أظلته سحابة فوق رأسه فإذا جبرائيل ومعه ملك الجبال الله سبحانه وتعالى جبريل عليه السلام ከሱ ጋር የተራሮችን መልአክ ልኮ መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፍቃደኛ ከሆኑ ሁለት ተራራዎችን አገናኝቶ ሊያጠፋቸው አላሁ ዐዘ ወጀል ላከ። غلبت شفقته فأبى መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዝነታቸው አሸነፈና ይህንን አልቀበልም አሉ መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ምናልባት ከነዚህ ሰዎች መካከል አላህን በብቸኝነት የሚያመልክ በሱ ላይ የሚያጋራ ሰው ሊወጣ ይችላል ብለው መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም ይህንን አልተቀበሉም። ኢዘን أيها الإخوة والأخوات كزيه من مارو يمنا بنيكم نجر هذا الهم والحزن لو سلم منه أحد لسلم أنبياء الله ما نمسو كهزن الناكة كازي كجنك يمي ترف به النورو يا الله سبحانه وتعالى نبياتوች አይደርስባቸው ነበር وأصفياؤه وأخلاؤه منه ولكن لم يسلم منه أحد لذلك فإن المؤمن عندما يعرض عليه شيء من هذا الهم والحزن فإنه يعالجه بخلاف ما يعالجه به غيره ስለዚህ አንድ አማኝ ችግር እንደሚደርስበት መከራ እንደሚደርስበት ሐዘን እንደሚደርስበት ካመነ ምንድነው የሚያደርገው? ይህ ነገር በሚደርስበት የሚያጋጥመው ጊዜ ሌሎች የሚያደርጉትን ወይንም ሌሎች የሚወስዱትን መፍትሄ አይወስድም። ሸሪዓ ያስቀመጠለት መፍትሄ አለ ማለት ነው። የመጀመሪያ የሚያውቀው ነገር ምንድነው? فأول ما يعرفه المسلم عندما يعرض له الهم አንድ ሙስሊም ሐዘን ትካዜ ጭንቀት በሚደርስበት ጊዜ መጀመሪያ የሚያውቀው ነገር ምንድነው? أنه ليس وحيد دهره ولا فريد زمانه بهذا الهم በዚህ ጭንቀት በዚህ ሐዘን እሱ ብቸኛ እንዳልሆነ ያመቱ ብቸኛ ሐዘንተኛ እሱ እንዳልሆነ ነው የመጀመሪያ ማወቅ ያለበት። በዚህ ምድር ላይ ችግርና መከራ የደረሰበት እሱ ብቻ እንዳልሆነ ማወቅ አለበት። بل ما من امرئ في الأرض إلا وعرض عليه هذا الهم غنيا كان أو فقيرا በዚህ ምድር ላይ ማንኛውም ሰው ሀብታሙም ይሁን ድሃው ምናልባት ጭንቀት ውስጥ የገባው ሐዘን ውስጥ የገባው ሐሳብ ውስጥ የገባው ገንዘብ ስለሌለው ሊሆን ይችላል ወይንም ጤና ስለተነሳ ሊሆን ይችላል። ጤነኛውም በሽተኛውም ሀብታሙም ድሃውም ትልቁም ትንሹም يقول ربنا عز وجل الله سبحانه وتعالى إن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما الله سبحانه وتعالى صحابوችን ሲያናገራቸው ከዚህ በፊት መጀመሪያ ላይ ولا تهنوا في ابتغاء القوم እነዚህ ኩፋሮችን ካሪዎችን ከማግኘት ችላ እንዳትሉ አላሁ عز وجل
إن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون إن أنت بتقودوا بتتمموا همموا ببرتاباتشو إن أنت لا يبتشير الله فإنهم يألمون كما تألمون وترجون من الله ما لا يرجون إن أنت كالنسو يميلياتشو من النو وترجون من الله إن أنت كالله سبحانه وتعالى تسفات الرقال لاتشو ولا يرجون النسو جن كالله تسفات الرقم يا الله في تفلقوا بت يا الله قال يبرأي لما درك سيهون يا شيطان تلكو يبرأي لما درك سلهون من كساكسود بزيه تلا يالاتشو ችግርና መከራ እናንተ ላይ ብቻ አይደለም ሌሎችም ላይ ይደርሳል የናንተ ግን ልዩ የሚያደርገው نعم وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما فالمؤمن والكافر سواء في الألم في الهم وغيره مسلم كافرم أمان كهدي ችግርና መከራ ሐዘን ይረስበታል ሁሉም እኩል ነው ولكن المؤمن يخالف غيره حينما يعرض عليه شيء من ذلك بأنه يعالجه بأمور ችግር ሲያጋጥመው ሐዘን ሲያጋጥመው ለዛ በተለያዩ ሸሪዓዊ በሆኑ መንገዶች መፍትሄውን ይፈልጋል ማለት ነው ولكن المؤمن يخالف غيره حينما يعرض عليه شيء من ذلك بأنه يعالجه بأمور ويتداركه بأشياء ليست لغيره كأمان كمؤمن كمسلم ውጪ ማንንም ሰው ሊያገኘው የማይችለው በአላህ Subhanahu Wa Ta'ala ብቸኛ ተመላኪነት ያመነ ሰው ካልሆነ በስተቀር ሊያገኘው የማይችለውን መፍትሄ በዛ ይጓዛል ማለት ነው የመጀመሪያው አንድ ሙእሚን በማንንም ላይ አይቀርም ብለናል ችግርና መከራ ሐዘን በሁሉም ሰው ላይ ይደርሳል ብለናል በሚደርስበት ሰዓት ከዛ ጭንቅ ከዛ መከራ ለመገላገል አንድ አማኝ የመጀመሪያ ማድረግ ያለበት ምንድነው المؤمن اذا عرض له هم او حزن عالجه بما جاءت به السنه وهي امور الامر الاول الايمان بالقضاء والقدر يمجمروا بالله سبحانه وتعالى والثاني ما منه مالتنا الإيمان بالقضاء والقدر روى الطبراني أن النبي صلى الله عليه وسلم قال الإيمان بالقضاء والقدر يزيل الهم والحزن بالله سبحانه وتعالى والثاني ما مننا أمن مكبل يزيل الهم والحزن كسول جلاي كسوش لي ጭንቀትንና እዝነትን ጭንቀትንና ሐዘንን ምን ያደርጋል ያስወግዳል ማንኛውም የተከሰተው ነገር በዚህ ምድር ላይ ምንም ነገር አይፈጠርም በእኔ ላይ ምንም ነገር አይደርስም አላህ Subhanahu Wa Ta'ala ቀድሞ የወሰነው ቢሆን እንጂ ብሎ በዚህ ካመነ አላህ Azza wa Jalla ጭንቀትና ሐዘኑን ሐሳቡን ያስወግድለታል ማለት ነው وذلك أن المؤمن إذا عرض عليه شيء من الهم أو الحزن فإنه يتذكر عند أمان ሲደርስበት መከራ ሲደርስበት ያስታውሳል ይመከራል فإنما فات إنما كان بتقدير الله عز وجل ያለፈው ነገር በአላህ Subhanahu Wa Ta'ala ውሳኔ ቢሆን እንጂ እንዳልተከሰተ ያምናል ولا يمكن أن يرد بحرص حريص ولا بمنع مانع بمانم فلاغوت بمانم سست بمانم ጉጉት وكذلك ማንም ሰው ቢከለክል ያ ውሳኔ እንደማይቀየርና ሳይከሰት እንደማይቀር ያምናል لذلك فإن النبي صلى الله عليه وسلم قال لا تقل لو فعلت لكان كذا فإن لو تفتح عمل الشيطان يا الله مرتني عليه الصلاة والسلام ميلالو لا تقل لو فعلت كذا ይሄን አድርጌ ቢሆን ኖሮ ይሄን ባድርግ እኮ ይሄ ነገር አይከሰትም ነበር እንዲህ አይሆንም ነበር አትበል فإن لو تفتح عمل الشيطان ይቺ ለው የምትለዋ ቃል የሸይጣንን ተግባር ምን ታደርጋለች نعم ትከፍታለች فإن لو تفتح عمل الشيطان ለሸይጣን በሩን ከከፈትክለት ስራውን ይሰራል ማለት ነው አንተን ከአላህ Subhanahu Wa Ta'ala ከአላህ መንገድ እስኪያስወጣህ ድረስ ስራውን ይሰራል إذا أصيب المرء في بدنه أو فقد عزيزا عليه أو جاءه شيء من عوارض الدنيا ففوت عليه مالا أو أمرا من أمور هذه الدنيا عرف أن الله عز وجل كتب ذلك وعلمه قبله يعني غير كما كسته بفيت الله سبحانه وتعالى اندم يوقونا وقدره اند وسنو وأراده اند فلقوا وشاءه سبحانه وتعالى فكان إيمانه بالقضاء والقدر سببا بترييح نفسه نفس بمارقاقات لي لنفسه رفت بمستت لي نعم فكان إيمانه بالقضاء والقدر بقضاءنا بقدر ما منو من الرجال مارتنو نفسه أتتشنانكم چنكت أتقبا لا رفتو لنسألنته سبب هنا والمارتنو وإراحتها من هذا الهم الذي
سيعرض عنه قلت الله وأما همه فيما سيأتي فإن المؤمن لا يهتم لما سيأتي ይሄ እንግዲህ ላለፈው ነገር ነው ወደፊት ለሚከሰተው ነገር አንድ አማኝ በአላህ Subhanahu Wa Ta'ala ያመነ መታመን ባለበት ነገር በአጠቃላይ ያመነ ሰው وأما همه فيما سيأتي ወደፊት ስለሚመጣውና ስለሚከሰተው ነገር فإن المؤمن لا يهتم لما سيأتي ለሚመጣው ነገር አይጨነቅም ለምን ከተባለ لعلمه أنه مقدر بتقدير الله عز وجل بالله سبحانه وتعالى ውሳኔ የተወሰነና ያለፈ የተጠናቀቀ መሆኑን ነገር ስለሚያውቅ وأن الأفعال إنما هي أسباب ምንም ነገር ብናደርግ ምንም ነገር ብንሰራ ምንም ነገር ጥንቃቄ ብናደርግ በህይወታችን ላይ ለውጥ ለማምጣት የምንችለውን ያክል እንኳን ብንለፋ وأن الأفعال إنما هي أسباب سبب ማድረስ ብቻ ነው لذلك المؤمن مؤمن بقضاء الله وقدره ومستبشر وفرح بما سيكون عليه غده ወደፊት በሚመጣው ነገር ደስተኛ ነው መልካምን ነገር የሚመኘው መልካምን ነገር ተስፋ የሚያደርገው ጨለማ የሆነ ነገር አይታየውም አላህ Subhanahu Wa Ta'ala ለሱ መልካምን ነገር እንደሚሰጠው حسن الظن መልካም ጥርጣሬን ያሳድራል ማለት ነው غده أكثر من يومه نعم وفرح بما سيكون عليه غده أكثر من يومه نجو كزاري እንደሚሻል وقد كان النبي صلى الله عليه وسلم ይህንንም ደግሞ ዝም ብለን ከራሳችን ሳይሆን የምንፈላሰፈው የአላህ መልእክተኛ عليه الصلاه والسلام ተፋኡል ይወዱ ነበር يعجبه الفأل መልእክተኛ صلى الله عليه وسلم فيما رواه الترمذي وحسنه من حديث ابن مسعود موقوفا وروي مرفوعا أن النبي صلى الله عليه وسلم قال إن للشيطان بابن آدم لمة وللملك بابن آدم لمة الشيطان أي قربه ولمة الملك أي قربه ملك صلى الله عليه وسلم إن للشيطان بابن آدم لمة لشيطان بآدم لج بسورجوش لي لمة هلو خاطرة سيصبو سيفلقو مدفو نقر من يمتأبتان مدفو نقر بوستو يصبال يمتأبتان يتايوان وللملك بابن آدم لمة እንደዚሁም ደግሞ ለመላእክም በሰው ልጆች ላይ ለማ ኻጢር አለ በሰዎች ልቦና ውስጥ መልካም ነገር ያሳድራል መልካም ነገር እንድናስብ መልካም ነገር እንዲታየን ለመቱ الشيطان የሸይጣን ለማሉ أي قربه ولمة الملك أي قربه قال النبي صلى الله عليه وسلم قتلوا من الملكين عليه الصلاة والسلام فأما لمة الشيطان فإنه يحزنه من الرجال يسوي لج هذا نفس عندي جبار الرجال يحزنك فيما سيأتي ودفي سلامي متاو نجر اندتتشنك ያደርጋል ودفي سلامي متاو نجر اندتتاسب اندتتشنك ያደርጋል فالشيطان يأتي لابن آدم كثيرا ويكون قريبا منه في أحايين كثيرة فيحزنه على ما مضى ባለፈው ነገር እንዲተክዝ ያደርጋል ያለፈው ነገር ያስታወሰ እንዲተክዝ ያደርጋል ሊቀይረው አይችልም ويخوفه مما سيأتي ودفي سلامي متاو ነገር ደግሞ ያስፈራራዋል በዚህ በሸይጣን ስራ የተጠመደ ሰው ሸይጣን ያሸነፈው ሰው ምን ይሆናል ማለት ነው فترى المرء الذي كان الشيطان منه في لمة وقرب يخاف ما سيكون في الغد ነገ ምን ይፈጠራል ነገ ምን ይከሰታል የሚለው ነገር በጣም ያስጨንቀዋል በጣም ይጨናነቃል فربما خاف على ولده وهو لم يتزوج بعد سبحان الله العظيم شيطان يسفررዋል በልጁ ላይ ያስፈራራዋል وهو لم يتزوج بعد ሲጀመር ሰውየው ሳያገባ ሸይጣን ጭራሽ ምን ያደርገዋል በልጁ ያስፈራራዋል እንዲህ አይነት ልጅ ቢወለድልህሳ እንዲህ ቢሆንስ ልጅ እንዲህ ቢሆንስ وربما خاف على صحته وهو في أكمل الصحة በጤናው ላይ ያስፈራራዋል በትክክለኛ በተሟላ ጤና ላይ እያለ ሸይጣን ያስፈራራውና ይጨነቃል فتراه يفكر في الهرم وما سيكون عليه ذلك اليوم وربما خاف على ماله وتجارته رابحة በገንዘቡ ላይ ይፈራል ንግድ ላይ ነው ያለው ይሸጣል ይገዛል ትርፋማ ነው ነገር ግን ጭንቀት አለበት ይፈራል ይሰጋል وما ذلك إلا من الشيطان ይሁሉ የሚከስተው ምንድነው በሸይጣን ነው ليحزنه ويزيد همه وغمه
ሐሳቡን ጭንቀቱን ሊጨምርበት ولكن المؤمن يعلم أن ما سيأتي بقضاء الله عز وجل وقدره ነገር ግን አማኝ የሸይጣንን ተንኮል የተረዳ የተገነዘበ አማኝ ማንኛውም ነገር ምንም ነገር ወደፊት ሊከሰት አይችልም በአላህ Subhanahu Wa Ta'ala ውሳኔ እንጂ ብሎ ይቀመጣል ሰበቡን ብቻ ያደርሳል ማለት ነው وأن هذا الهم إنما هو مفسد ليومه وليس مصلحا لغده ነገ ሊያስተካክልለት አይችልም የሰው ልጅ ለነገ መጨነቁ በጣም መጨናነቁ ዛሬውን ያበላሻል እንጂ የዛሬውን ማንነቱን ያበላሻል እንጂ ነገውን ሊያስተካክልለት አይችልም فمن اهتم في هذا اليوم للغد فإنه في الحقيقة أفسد يومه وغده لم يتغير ما كتبه الله عز وجل له ለዛሬ በጣም የተጨናነቀ ሰው فمن اهتم في هذا اليوم للغد የነገው በጣም ያጨናነቀውና በጣም የሚፈራ የሚጨነቅ የሚተክዝ ሰው فإنه في الحقيقة أفسد يومه ዛሬውን አበላሽ ማለት ነው وغده لم يتغير ነገው ሊቀየር አይችልም ለምን አላህ Subhanahu Wa Ta'ala ወስኖታል ደንግጎታል እዚህ ላይ ምን ይጠቅሳሉ አብዛኛውን በጣም ብዙ ሰዎች የሚያስቡትና የሚያልሙትን ነገር ወይም ደግሞ የወደፊት ፕሮግራማችን ብለው የሚያወጡትን ነገር አላህ Subhanahu Wa Ta'ala እስካልወሰነላቸው ድረስ ሊያገኙት እንደማይችሉ በርካታ ጥናቶች ያሳያሉ አንድ ሰው ጥናት አድርጎ ለረጅም ዓመት ጥናት አድርጓል ثانوية ሁለተኛ ደረጃ ትምህርት ቤት በመሄድ ተማሪዎችን ወደ 100 አካባቢ የሚደርሱ ተማሪዎችን በመሰብሰብ የነገውን ህልማቸውን ይጠይቃቸዋል ሁላቸውም የነገውን ህልማቸውን ይናገራሉ ከዚያ በኋላ ከ20 ዓመት በኋላ ወደዛ እነዚያን ሰዎች በመፈለግ እነዚያን ሰዎች ሲፈልግ 30%ዎቹ የሉም 70%ዎቹ አሉ ከ20 ዓመት በኋላ ሁላቸውም አሁን ያሉበትን ሁኔታ ሲያጣራና ሲጠይቅ ከ3% ውጪ ያለው የወደፊት እቅዳችን አላማችን ብለው ቀርጸው ያስቀመጡትን የሚኖሩ አይደሉም ይህ ለኛ ምን ያሳያል ይላሉ فإنك مهما حرصت على الغد فإن الغد بقضاء الله عز وجل وقدره ለነገ በጣም ብንጨነቅ ለነገ በጣም ብንሰስት በጣም ብንጓጓለት አላህ Subhanahu Wa Ta'ala ከወሰነልን ውጪ ከአላህ ውሳኔ ከአላህ ችሎታ ውጪ መውጣት አንችልም ማግኘት አንችልም ከኛ የሚጠበቀው ሰው ማድረስ ብቻ ነው والغيب علمه عند الله عز وجل ስለዚህ ባጭሩ የመጀመሪያው ነጥብ አላህ Subhanahu Wa Ta'ala በወሰነው ውሳኔ بالقضاء والقدر ማመን ነው የመጀመሪያው ይሄንን በዚህ በመናምንበት ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala በእኛ ላይ የሚደርስብንን ጭንቅና መከራ ያቀልልናል ያነሳልናል ማለት ነው አልአምሩ الثاني ሁለተኛው ነጥብ አንድ ሰው ከጭንቅና ከሐዘን መውጣት ከሚችልበት መንገዶች መካከል ወይንም ነፃ መውጫ መንገዶች መካከል አንዱ ዱዓ ማድረግ ነው طرده بدعاء الله عز وجل الله سبحانه وتعالى በመለመን ዱዓ በማድረግ ከደረሰበት ጭንቅ ከዛ ሐሳብ ምን ይሆናል ከዛ ሐሳብ ይገላገላል ማለት ነው ቅድም አንስተናል ምናልባት ሰዓታችን በጣም እየሄደብን ስለሆነ ቅድም አንስተናል የተለያዩ ነቢያቶች ብዙ ችግር ብዙ መከራ ደርሶባቸዋል ነብዩላህ ዩኑስ አለይሂ ሰላም አሳነባሪ ውጧቸው በአሳነባሪ ሆድ ውስጥ አሳልፈዋል በዛ ጭንቅና በከራ በዛ ጭንቀት ውስጥ ባሉበት ሰዓት وذنون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين بكلمة التوحيد الله سبحانه وتعالى لمنوا الله كزي ጭንቅና መከራ አወጣቸው ማለት ነው وكذلك أيوب عليه السلام ይሁላ መከራ ደርሶባቸው الله سبحانه وتعالى أني مسني الضر وأنت أرحم الراحمين فاستجبنا له وكشفنا ما به من ضر የደረሰባቸውን ጭንቀት ከበሽታውም ነፃ ወጣቸው
إلى آخره. المهم ملتنيوم عليه الصلاة والسلام كذا ጭንቅና ከዛ መከራ በኋላ የአላህ መልእክተኛ عليه الصلاة والسلام ዱዓ አድርገዋል ሲመለሱ ከጣኢፍ ወደ መካ ሲመለሱ መካ መግባት አይችሉ ነበር ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዝብታቸው ከተቀበረችበት ሀገር ወደ ተቀበረበት ሀገር እንኳን በነፃነት መግባት አይችሉም ፍቃድ ጠየቁ የሚያስጠጋቸው ሰው አጡ መልእክተኛው عليه الصلاة والسلام በዛ መሃል ጠንከር ያለ ዱዓ አድርገዋል ከዚያ በኋላ አላህ ሊከሳቸው በተለያዩ ጸጋዎች ኢስራእና ሚዕራጅ እሳቸውን በመውሰድ በመውጣት የተለያዩ ጸጋዎችን የተለያዩ ኒዕማዎችን ሙዕጂዛዎችን በመስጠት መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልባቸውን ጠገነላቸው ማለት ነው وعلى كل አንድ አማኝ ጭንቀትና ሐዘን ሲደርስበት يطرده بدعاء الله عز وجل አላህን በመማጸን አላህን በመለመን ምን ያደርገዋል ይህንን ሐዘኑን ጭንቀቱን ያስወግደዋል وقد كان نبينا صلى الله عليه وسلم يكثر من الدعاء يا الله مرتني عليه الصلاة والسلام دعاء እጅግ በጣም ያበዙ ነበር يكثر من دعاء الله عز وجل بإزالة الهم والحزن الله عز وجل ጭንቀታቸውንና ሐዘናቸውን እንዲያስወግድላቸው እንዲያነሳላቸው በጣም ዱዓ ያደርጉ ነበር መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሳቸው የኛ መልካም አርአያ ናቸው في صحيح البخاري من حديث أنس بن مالك رضي الله عنه وأرضاه قال صحبت النبي صلى الله عليه وسلم 8 سنين أنس بن مالك መልእክተኛውን عليه الصلاة والسلام 8 ዓመት ከሳቸው ጋር አሳልፍ ያለሁኝ صحبت النبي صلى الله عليه وسلم አሳልፍ ተቀድማቸው አይደል 8 ዓመት ከሳቸው ጋር ጓደኛ ሆኜ አሳልፍ ያለሁኝ فكان يدعو الله عز وجل كثيرا فيقول اللهم إني أعوذ بك من الهم والحزن መልእክተኛው عليه الصلاة والسلام በጣም ዱዓ ያበዙ የነበረው ምንድነው اللهم إني ጌታዬ ሆይ إني أعوذ بك እኔ ባንተ ተጠበቃለሁኝ من الهم ከጭንቀትና والحزن ከሐዘን ባንተ ተጠበቃለሁ ይሉ ነበር መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዛሬኛ ይጨንቀናል ሐዘን ውስጥ እንገባለን እንተክዛለን ምን ያክል አላህ Subhanahu Wa Ta'ala ከዚህ ጭንቀትና ከዚህ ሐዘን እንዲያወጣን እንማጸነዋለን فما رفع أحد يديه لله عز وجل عند سو እጆቹን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ከፍ አድርጎ فناداه اللهን አይለምንም وناجاه وابتهل إليه وشكا إليه نجواه نعم ሚስጥሩን ለአላህ Subhanahu Wa Ta'ala አያገራም አላህን አይለምኑም አይማጸኑም إلا فرج الله همه وأزال عنه غمه ሐሳቡን ጭንቀቱን ሐዘኑን ተካዚውን ያስወገደለት ቢሆን እንጂ يقول الله سبحانه وتعالى أمن يجيب المضطر إذا دعاه የሰው ልጅ በሚጨንቀው በሚጠበው ጭንቅና መከራ በሚደራረበት ጊዜ ከዛ ጭንቅና መከራ የሚያወጣው ማን ነው إذا دعاه ويكشف السوء መጥፎን ነገር ችግርን የሚገልጸው የሚያነሳው ማን ነው فذلكم هو الله عز وجل الله سبحانه وتعالى وقد ثبت عن النبي صلى الله عليه وسلم أنه قال إنه لا يرد القدر إلا الدعاء ملكنا صلى الله عليه وسلم قدرا دعاء أنجل ملسه أيتشل ملال ملكنا صلى الله عليه وسلم فمهما نزل بك من الهم ومهما خفت من أمر فدعوت الله عز وجل صادقا في دعائك من ما نتشجر برسبه ምንም አይነት መከራ ቢደርስብህ አላህን Subhanahu Wa Ta'ala ከልብህ እውነተኛ ሆነህ ከተማጸንከው ከለመንከው ሙህሲናን فيه በዚያ ላይ መስፈርቱን አሟልተህ መልካም ስራን በመስራት አላህን ከለመንከው فإن الله عز وجل سيزيل عنك هذا الهم والغم الله عز وجل ሙሉ በሙሉ ከጭንቅና ከመከራ ይገላግልሃል ይላሉ الأمر الثالث ሶስተኛው አንድ አማኝ ከጭንቅና ከሐዘን ነፃ ሊወጣባቸው ከሚችልባቸው መንገዶች መካከል ሶስተኛው كثرة قراءة كتاب الله عز وجل يا الله سبحانه وتعالى قال يهونون قرآنا دقاقمو مقرات وقد كان نبينا صلى الله عليه وسلم إذا عرض له شيء من الهم والحزن نادى بلالا يا بلال أرحنا بالصلاة ملتنا صلى الله عليه وسلم سيجنكاتشو سيازنو مكرا حساب سيبرتاباتشو بلال يطرثنا ملتنا صلى الله عليه وسلم يا بلال أرحنا بالصلاة استي بصلاة رفت ستان يلو نبرا صلاة عند رفتين የሚያገኙበት አንድ መንገድ ነበር የሚጨናነቁበት አይደለም ሲጨንቃቸው
ሐሳብ ሲበረታባቸው ሲያዝኑ ሲተክዙ አላህ Subhanahu Wa Ta'ala ፊት ሰላት ላይ ሲቆሙ እረፍትን ያገኙ ነበር وقد روينا عند الدارمي أن النبي صلى الله عليه وسلم كان يقول إن في الفاتحة دواء ل70 داء فاتحة وسط بفاتحة لي لسبا بشتاوج دواء مدانيت الليل يلو نبر ملتين صلى الله عليه وسلم أيسرها الهم كسبا بشتاوج مهكل أيسرها قلال يميبالو بشتا هم منه ስለዚህ አንድ ሰው ሰላት ላይ ሱረቱል ፋቲሃን አይቀራም አላህ Subhanahu Wa Ta'ala ጭንቀቱን ሐዘኑን ተካዚውን ያነሳለትና ያስወገደለት ቢሆን እንጂ ማለት ነው فإذا أكثر المرء في قراءة هذه السورة العظيمة فاتحة كتاب الله عز وجل وخصوصا إن كان في صلاة فإن الله عز وجل سيزيل عنه ما في نفسه من الهم والغم بتلي صلاة لي سورة الفاتحة بخشوع تنانسو زك بلو ياستنتنا معناون ياستنتنا أي كرم الله سبحانه وتعالى بوستو يميسماون هزن جنكت ياسوغر لتنا يانسالت بهون نجي وقد ثبت عند ابن حبان وأحمد وغيره أن النبي صلى الله عليه وسلم علم أصحابه دعاء ملتني صلى الله عليه وسلم بالدربو تشاتشون دعاء استمراتشوال فقال من سمعه فليحفظه يهن دعاء يسمى سو يحفظه يشمدو إلى الملتني صلى الله عليه وسلم فذكر النبي صلى الله عليه وسلم في ذلك الدعاء أن قال اللهم إني أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وجلاء همي وحزني قال صلى الله عليه وسلم إلا أذهب الله عنه الهم والحزن مرتني صلى الله عليه وسلم ይህን ዱዓ አስተምራችኋለሁ የሰማ ሰው يحفظው ይሸምድዋል اللهم إني أسألك بكل اسم هو لك እስከ መጨረሻ ድረስ ያለው أن تجعل القرآن العظيم ربيع قلبي يا الله سبحانه وتعالى قال يتكبرون يا الله قال ربيع قلبي የቀልቢ ቀለብ እንድታደርግልኝ ونور صدري የልቢ ብርሃን እንድታደርግልኝ እለምንሃለሁኝ وجلاء همي وحزني የጭንቀቴና የሐዘኔ መወገጃ እንድታደርግልኝ እለምንሃለሁኝ ይሄንን ዱዓ قال صلى الله عليه وسلم إلا أذهب الله عنه الهم والحزن الله سبحانه عند سو ይሄንን ዱዓ አይልም الله عز وجل ከጭንቀትና ከሐዘን ያወጣው ቢሆን እንጂ ጭንቀትና ሐዘኑን ያስወገደለት ቢሆን እንጂ لما كان القرآن سببا لذهاب الهم والحزن قرآن የጭንቀትና የሐዘን ማስወገጃ ለምን ሆነ እንዴት ሆነ لأن هذا القرآن جعله الله عز وجل شفاء الله سبحانه وتعالى وشفاء لما في الصدور برا لقلبم لوجم بشتا لوستم بشتا الله عز وجل شفاء مدانيت ادغوتال አይደል فهو شفاء من الأمراض البدنية والروحية والنفسية ولا شك أن الهم والحزن إنما هو من الأمراض النفسية التي تعرض للمرء فإذا قرأ المرء كتاب الله عز وجل وصدق فيه فإن الله مزيل عنه همه وغمه ስለዚህ እንደሚታወቀው ሐሳብና ጭንቀት ትካዜ እና የመሳሰሉት የልብ በሽታዎች ናቸው የልብ በሽታ ደግሞ በምን ይወገዳል አላህን በማስታወስ ቁርአንን በመቅራት በዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ያስወግድልናል ማለት ነው نعم القرآن فيه خبر من قبلنا ونبأ من بعدنا كما في الترمذي من حديث الحارث الأعور عن علي بن أبي طالب رضي الله عنه وأرضاه والصحابة رضوان الله عليهم كما روى ذلك ابن حبان بإسناد جيد لما ملوا ملة قالوا يا رسول الله قص علينا فأنزل الله عز وجل نحن نقص عليك أحسن القصص ثم ملوا ملة فقال يا رسول الله حدثنا أي أعطنا حديثا نطرد به السآمة عن نفوسنا ونذهب به الملل عنها فأنزل الله عز وجل الله نزل أحسن الحديث كتابا متشابها
የመልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባልደረቦች ሰሐቦች የአላህን መልእክተኛ ዐለይሂ ሰላቱ ወሰላም لما ملوا ملة قالوا يا رسول الله قص علينا استي تاريخ النجرنا وراچو ملتني صلى الله عليه وسلم فأنزل الله عز وجل نحن نقص عليك أحسن القصص برقام يهونم ثم ملوا ملة فقالوا يا رسول الله حدثنا أي أعطنا حديثا نطرد به السآمة عن نفوسنا كذبوا على الله عز وجل فأنزل الله عز وجل الله نزل أحسن الحديث كتابا متشابها مثانية يهمن يملكتال فدل ذلك على أن قراءة كتاب الله عز وجل والتأمل في معانيه سبب بأمر الله عز وجل لإزالة الهم والحزن والملل والسآمة قرآن سنكرا إياستنتن إياسبن بخشوع ترقاقتن بتلي بوستي اللون الملكت لمردات إيموكر يمنكرا كهنا معنون إياستنتن بوستي اللون تفسيرون إياوكني منكرا كهنا الله سبحانه وتعالى كجنكنا كهزن كمكرا موجا من قد يرقلنا المارثنو الأمر الرابع أردتنيو كجنكنا كهزن نزع موجا من قدوش مهكل أردتنيو أن يكون للمرء أخ في الله عز وجل يبث إليه شكوى أن يكون للمرء لندسو لنور يقبال أخ وندم لنور يقبال لا الله سبحانه وتعالى بلو ምንም ነገር ያላገናኛቸው የአላሁ عز وجل ዲን መንገድ ይህ መንገድ ብቻ ያገናኛቸው ወንድማማቾች ማለት ነው ያስፈልጋል አንድ ሰው ብቻውን የትም አይደርስም ምንም አይመጣ أن يكون للمرء أخ في الله يبث إليه شكوى ስሙታውን የሚያቀርብለት ويذكر له خبره وما في نفسه مما قد سبب له هذا الضيق ይህንን ጭንቀት ያመጣበትን የሆነው خبر የሆነውን ዜና የሚያጋራው የልብ ጓደኛ ለአላህ ብሎ የሚወደው ጓደኛ ያስፈልገዋል وقد ذكر أبو نصير الفريابي الفيلسوفي الإسلامي المشهور قال إن أكثر ما تستخرج به الفكر كثرة الكلام يسولج በውስጡ በጣም የሚያጨናንቀው በጣም የሚጨንቀው የሚጠበውን ነገር በውስጡ የሚሰማውን ነገር ያንን ሊያወጣለት የሚችለው ምንድነው ከثرة الكلام በውስጡ የሚሰማውን ነገር አውጥቶ መናገሩ ነው فلربما كان المرء إذا هم عظيما فلربما كان المرء ذا هم عظيم وذا تفكير شديد فإذا خاطب أخاه وحدث صديقه بما في نفسه اكتشف وحده أن ما في نفسه أمر يسير وأنه لا يستحق هذا الهم وهذا الغم الذي أنزله بنفسه بتأم بوستو يمياتشنانك أو النجر لقلو يدرسون هزن استكازي أسقبون ያንን ጭንቁን ያንን ለዛ ምክንያት የሆነው ነገር አውጥቶ ለጓደኛው ለሚቀርበው ለሚረዳው ሰው ያንን ነገር አውጥቶ ሲናገር فإذا خاطب أخاه وحدث صديقه بما في نفسه اكتشف وحده أن ما في نفسه أمر يسير بوسطو ያለው ነገር በጣም ቀላል ነገር መሆኑን ያን ይገነዘባል وأنه لا يستحق هذا الهم وهذا الغم الذي أنزله بنفسه براسو ላይ ያመጣውን ያንን ሁላ ጭንቀት የሚያመጣ ነገር እንዳልሆነ ይገባዋል ሲያወጣው ይቀልለታል ማለት ነው ስለዚህ በውስጥህ የሚሰማህን ነገር አውጥተህ የምትናገረው የቅርብ ጓደኛ የምትወደው ጓደኛ ያስፈልጋል ነው ለዚህም لذلك جاء أن موسى عليه السلام لما أمر الله عز وجل بأن يذهب إلى فرعون وملئه سأل الله عز وجل أن يجعل له أخاه هارون وزيرا الله سبحانه وتعالى نبي الله موسى عليه السلام باززات شوقزي اذهب إلى فرعون إنه طغى فرعون أمزال اذهب إلى فرعون إنه طغى ودسو انده دوب الله عز وجل سيازات شو نبي الله موسى عليه السلام الله من تيكت نعم ወንድማቸውን ሃሩንን ጓደኛ እንዲያደርግላቸው አላህን ለመኑት لما استصعب الامر الذي نزل به قال رب اشرح لي صدري ጌታዬ ሆይ ልቤን አስፋልኝ ويسر لي امري ጉዳይን አቅልልልኝ
واحلل عقدة من لساني የምላሴን ቋጠሮ ፍታልኝ يفقه قولي በሚሄድበት ጊዜ ለሰዎች ሳስረዳ በማስረዳቸው ጊዜ ሰዎች ንግግሬን እንዲረዱት واجعل لي وزيرا من أهلي هارون أخي أشدد به أزري وأشركه في أمري واجعل لي وزيرا من أهلي كبيت سبوتشي ጓደኛ አድርግልኝ هارون أخي ወንድሜን ሃሩንን ጓደኛ አድርግልኝ በሱ እኔን አግዘኝ ለኔ የሰጠኸኝን ስልጣን ለሱም ስጠው ነብዩላህ ሙሳ አለይሂ ሰላም ነብይ ናቸው አሽሪኩ ፊ አምሪ ሃሩንም ነብይ እንዲያደርግላቸው አላህን ጠየቁ አላህም Subhanahu Wa Ta'ala ተቀበላቸው ስለዚህ ማንኛውም ሰው ምን ያስፈልገዋል ጓደኛ ያስፈልገዋል በተለይ በውስጡ ሐዘን ሲሰማው ችግር ሲያጋጥመው የተለያዩ መከራዎች ሲደርሱበት የውስጡን አውጥቶ የሚነግረው የቅርብ ጓደኛ ያስፈልገዋል ማንንም ሰው ለብቻው ብቻውን ምንም ነገር ቀደም እንዳነሳውት ምንም ነገር መፍጠር አይችልም ሰው ያስፈልገዋል የሰው ልጅ ደካማ ነው فبين الله عز وجل أن موسى عليه السلام سأل الله عز وجل له أخا يكون له وزيرا وأنه من نعم الله عز وجل على المرء أن يكون له أخ صادق صديق ناصح الله በሰዎች ላይ ከሚውልላቸው ታላላቅ ኒዕማዎች ጸጋዎች መካከል አንዱ ምንድነው أن يكون له أخ صادق እውነተኛ የሆነ ወንድም ማግኘት እውነተኛ የሆነች እህት ማግኘት وصديق ناصح እውነተኛ የሆነ ወንድም አይብን ነውርህን አይቶ ዝም አይልም መካሪህ ነው فإن من كانت هذه هيئته في هذا الزمان قليل ሁኔታቸው በዚህ መልክ የሆነላቸው ሰዎች በዚህ ዘመን እጅግ በጣም አናሳ ናቸው ይላሉ وقد جاء عند أبي نعيم في الحلية بإسناد جيد أن النبي صلى الله عليه وسلم قال 40 من السعادة 40 من السعادة አራት ነገሮች ከደስታ ናቸው አንድ ሰው مجتمعت له هذه الأمور الأربع ማለት ነው እነዚህ አራት ነገራቶች አይሰበሰቡም አንድ ሰው ላይ نعم فهو السعيد حقا في هذه الدنيا በዚህ ምድር ላይ እውነተኛ የሆነ ደስተኛ እሱ ቢሆን እንጂ ከነዚህ ከአራቶቹ መካከል አንዱን ምን ብለው ጠቀሱ መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም አኹን صادق እውነተኛ የሆነ ወንድም የማይዋሽው የማይደብቀው አው صديق صادق እውነተኛ የሆነ ጓደኛ فدل على ذلك على أن يكون للمرء صديق وأخ في الله عز وجل يبثه نجواه ሚስጥሩን የሚያጋራው የውስጡን የሚያካፍለው ጓደኛ መኖሩ ነው ይሄ ኒዕመቱ من الله عز وجل لا تكاد توازيه نعمة ምንም አይነት ጸጋ ምንም አይነት ችሮታ ሊስተካከለው አይችልም ይሄንን وفي هذا الوقت لما أصبح كل شيء يباع ويشترى በዚህ ዘመን ሁሉም ነገር ያለ ገንዘብ የማይገኝ በሆነበት ሰዓት ይላሉ أصبح من تبث له الشكوى نعم من تبث له الشكوى تبث له بالمال عند سو شكواውን ስሞታውን በውስጡ የሚሰማውን ነገር ለመንገር ወይንም ተናግሮ እንዲቀለት ወይንም መፍትሄ ለማግኘት በገንዘብ ሆኖ አይላሉ أصبح من تبث له الشكوى تبث له بالمال ከዚያ በኋላ ያ فالمعالج النفسي المعالج النفسي የሚባለው ሰውዬ ግልጽ አይደለ نعم يجلس مع مريضه ساعات طوال ረጅም ሰዓት ከዚያ ህመምተኛ مرض القلب አጋጥሞታል ብለናል مرض النفس ረጅም ሰዓት ከሱ ጋር ይቆያል እሱን ነው የሚያዳምጠው انما يستمع لشكواه ስሞታውን ነው ሸክዋውን ነው የሚያዳምጠው የተለየ ምንም ነገር አያመጣም وينظر فيما في نفسه وبعد ذلك ከዚያ በኋላ በውስጡ ያለውን ነገር ይመለከታል የሚሰማውን ነገር ያካፍለዋል ምን ማድረግ እንዳለበት وبعد ذلك يخرج سعيدا فرحا ከዚያ በኋላ ባልተጠበቀ ደረጃ ደስተኛ ሆኖ ሲወጣ ትመለከተዋለህ ولو أن المرأة بث شكواه لأخ يتألم لتألمه ويحزن لحزنه لكان ذلك أعظم ነገር ግን እንዲህ አይነት ቦታ ሄዶ መፍትሄ ከማግኘት ይልቅ ወይንም ደግሞ ሌላ ቦታ ከመሄድ ይልቅ ولو أن المرأة يبث شكواه لأخ قدم እንዳነሳነው ለወንድሙ ለወዳጁ ለጓደኛው ቢነግረው
የተአለሙ ሊተአሉምህ የሱን ህመም ለሚታመምለት ويحزن لحزنه ለሷዘን እሱም የሚያዝንለት ለካነ ذلك اعظم ይሄ የበለጠ ነበር ለምን ከተባለ አንድ ሰው ሸክዋውን ለማንኛውም ሰው ማሰማት የለበትም በየቦታው መናገር የለበትም كما قال الشاعر ولا بد من شكوى الى ذي مروءه አንድ ሰው ከኋላ ሸክዋውን ለማንኛውም ሰው እያሳለፈ ለማንኛውም ሰው እየተናገረ ራሱን ማቅለል የለበትም የሚልን መልእክት የሚልን የግጥም ስንኝ ካስቀመጡ በኋላ ነገር ግን ولا بد من شكوى الى ذي مروءه ለሙሩአ ባለቤት ክብር ላለው ሰው ሸክዋህን ስሞታህን መናገርህ አይቀሬ ጉዳይ ነው يواسيك او يسليك او يتألم ያጽናናሃል ወይንም ደግሞ ያስረሳሃል ነገሩ ከባድ ከሆነ ደግሞ አብሮህ ይታመማል አንተም ይቀልልሃል አብሮህ ይታመማል ስለዚህ አራተኛው እጅግ በጣም ወሳኝ ነው ከልብ የምትወደው ከልብ የምንወደው የምናፈቅረው ከዛ በተጨማሪ እውነተኛ ለሆነው ጓደኛችን በውስጣችን የሚሰማንን ጭንቀትና ሐዘን አውጥተን መናገር ስናውጣው ምን ይሆናል ስናውጣው ይቀላል ማለት ነው የመጨረሻው الامر الخامس امستኛው ነጥብ ان يعلم ان هذا الهم والحزن ابتلاء من الله عز وجل አንድ ሰው ከጭንቅና ከሐዘን ነፃ መውጣት የሚችለው አምስተኛው ይሄንን ሲያውቅ ነው ان يعلم ان هذا الهم والحزن ይህ ሐዘንና ይህ ጭንቀት ابتلاء من الله عز وجل كالله سبحانه وتعالى የሚመጣ ፈተና ነው قد جعله الله عز وجل سببا لرفعة درجته ለሰው ልጆች ደረጃቸው እሱ ዘንድ አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ ከፍ የሚልበት ሰበብ አድርጎታል جاء عن الحسن البصري رحمه الله تعالى أنه قال إن أعظم ما يجد المرء في صحيفة حسناته يوم القيامة بملكام مندا يملكام مندا مزقبو لي يمياغنيو تلقو أجر تمزقبو يمياغنيو تلقو أجر تلقو مندا ما عرض له في الدنيا من الهم والحزن دنيا لي يقاتمو حزننا تكازينو فإن أكثر ما يرفع الله به عز وجل درجة كثير من المؤمنين الله سبحانه وتعالى يا بركاتا مؤمنوچن درجة كف يميادرغو ويعلي به منزلتهم يوم القيامة ما يعرض لهم في الدنيا من الهم والحزن دنيا لي بميدرسباچو ጭንቀትና መከራ በሚደርስባቸው ሐዘን ልክ ነው ማለት ነው لذلك كان صحابة رسول الله صلى الله عليه وسلم ለዚህ ነው የአላህ Subhanahu የመልእክተኛው صلى الله عليه وسلم ባልደረቦች بل انبياء الله عز وجل يفرحون بهذا البلاء በዚህ ጭንቅ በዚህ ሐዘን መከራ ይደሰቱ ነበር